بفيديو سابق تكلمنا عن سياج الصدريات النسائية بنيوزيلندا، المعلم السياحي الغريب، تذكرونه أكيد. واليوم راح نروح برحلة لمعلم سياحي غريب ومقرف بنفس الوقت، جدار العلكة بمدينة سياتل الأمريكية. نعم، يوجد جدار ملصق عليه علكة تحول لمعلم سياحي، بس شلون بلش الموضوع؟ يقع هذا الجدار في قلب سوق بايك بليس المشهور في سياتل. ضمن هذا السوق يوجد مسرح، وكان من رواد المسرح يقفون في طوابير بالقرب من هذا الجدار. يقال أن الموضوع بلش ببداية التسعينات، لما الناس اللي واقفة بالطابور صارت تلصق العلكة على الجدار، وسنة ورا سنة حبيبي يحبك أنا، وسنة ورا سنة امتلأ الجدار وصار يجذب الزوار. الله على القوافي يا أبو بشار. والناس ما اكتفت بس أنه يلصقون العلكة، بل صاروا يسوون أشكال من العلكة على الجدار. فإذا أنت فلوسك مال حرام وحبيت تسوي سياحة عند هذا الجدار، فوجب التنويه أنه الريحة هناك شيع العالم، مشان ما تقول حارث المبروك غشني. البلدية نظفت العلكة أكثر من